السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ دم الرقیہ دماغ پر قابض جنات کو اور دماغ پر کیے گئے جادو کو جلانے اور اس کے اثر کو ختم کرنے کے لیے ریکارڈ کیا جا رہا ہے۔ اگر آپ اپنے دماغ پہ بھاری پن اور بوجھ محسوس کرتے ہیں، سر میں اکثر درد رہتا ہے، یادداشت کمزور ہو چکی ہے، چیزیں آپ بھول جاتے ہیں، مزاج میں چڑچڑاپن اور بے وجہ کا غصہ رہتا ہے، تو آپ اس دم الرقیہ کو 3 دن صبح شام سنیں۔ انشاءاللہ اللہ کے فضل سے اور اس کلام کی برکت سے آپ کے دماغ پر جیسا بھی جادو ہے یا جیسے بھی خبیث جنات آپ کے دماغ پر مسلط کیے گئے ہیں، انشاءاللہ اللہ کے کلام سے جادو بھی جلے گا اور خبیث جنات بھی یا تو جلیں گے یا قتل ہوں گے یا اللہ کے کلام کا مقابلہ نہ کرتے ہوئے آپ کے جسم کو اور آپ کے دماغ کو چھوڑ کر چلے جائیں گے۔ بس آپ سب بہن بھائیوں سے گزارش ہے کہ دم کو مکمل سنیں، بیچ میں نہ چھوڑیں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاة، حی علی الصلاة، حی علی الفلاح، حی علی الفلاح، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، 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 فمن كان منكم مريضا أو به أذى من رأسه، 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 أذى من رأسه،
أدم الرأس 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 فمن كان منكم مريضا أو به أدم الرأس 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 فمن كان منكم مريضا أو به أدم الرأس فمن كان منكم مريضا أو به أدم الرأس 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 فمن كان منكم مريضا أو به أدم الرأس فمن كان منكم مريضا أو به أدم الرأس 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 أعوذ بالله من الشيطان الرجيم قال رب إني وهن العظم مني واشتعل الرأس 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 واشتعل الرأس
الرأس واشتعل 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 الرأس. اللهم ابطل كل سحر في الرأس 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 وامسحوا برؤوسكم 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 والقى الألواح وأخذ برأس أخيه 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 ثم نكسوا على رؤوسهم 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 ثم نكسوا
على رؤوسهم ثم نكسوا على رؤوسهم ثم نكسوا على رؤوسهم ثم نكسوا على رؤوسهم ثم نكسوا على رؤوسهم ثم نكسوا على رؤوسهم يصب من فوق رؤوسهم الحميم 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 والنجم إذا هوى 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 إنها شجرة تخرج في أصل الجحيم إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين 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 ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين إنا أنزلناه إنا أنزلناه إنا أنزلناه إنا أنزلناه قل اهبطوا منها جميعا قل اهبطوا منها جميعا قل اهبطوا منها جميعا قل اهبطوا منها جميعا اخرج منها مسموما مدحورا اخرج منها مسموما مدحورا اخرج منها مسموما مدحورا اخرج منها مسموما مدحورا اخرجوا أنفسكم اخرجوا أنفسكم اخرجوا أنفسكم اخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون اليوم تجزون عذاب الهون إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون